السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پیو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، کافی ݙینہہ تھی ڳئن، اساں کوئی ویڈیو، کوئی ولاگ کینسے بݨایا، اپݨے یوٹیوب چینل تے کینسے اپلوڈ کیتا، کجھ مسائل ہن۔ بہرحال اڄ اساں ناظرین آئے ودے ہیں کیلیں دے باغ اچ۔ اے ݙیکھسو، کیمرہ مین ساݙا تہاکوں ݙکھیسی، اے کچے کچے کیلے تھئے کھڑن، ماشاءاللہ خوبصورت ماحول ہے اتھاں کنے، وی آئی پی ہے۔ پچھوں ولا کماند وی رادھا پئے، ماشاءاللہ۔ ول سرمی دے پھل ہن، ٻی ڳالھ کنی، ٻہوں ہی خوبصورت سرائیکی کلچر ہے، تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ ٻہوں اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ ماشاءاللہ اساں کسے تمام دوستیں نال اڄ کوئی اچھا جی خوبصورت جی ماحول شیئر کروں۔ تاں ماشاءاللہ بہترین ماحول ہے اتھوں دا، خوبصورت جی ویڈیو بݨسی انشاءاللہ۔ یکا ماحول تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ، اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ میݙا یار سرائیکی، سرائیکی یار سرائیکی وسبے دا، میں جٹی چولستان دی ہاں۔ میݙا یار سرائیکی، سرائیکی یار سرائیکی وسبے دا، میں جٹی چولستان دی ہاں۔ جڳ سارا میݙا عاشق ہے، جڳ سارا میݙا، جڳ سارا میݙا عاشق ہے، میں عاشق اپݨے خان دی ہاں۔ میݙا یار سرائیکی، سرائیکی یار سرائیکی وسبے